السلام علیکم۔ واجہاں، ڈاکٹر فضل خالق ہمیشہ دومی باری گلاشیں وانی۔ تننی وانت کہ کچک وتی سر ءَ گونی تہا مان کنت، گڑا تو زہم بزورے، آئی گردن ءَ جنے سندے، گڑا تو شت کنے۔ بچک گوشیت، شر انت، من ہمے وڑا کناں۔ و پدا بچک وتی تیاری ءَ کنت۔ ہمے سئیں پاداں گونی ءِ تہا مان کنت و بلک ءَ را اجازت کنت و در کیت۔ در کیت دیم پہ ہمے پری ءَ، دیم پہ ہمے پری ءِ علاقہ ءَ۔ بچک روان بیت، روان بیت و چار شپ و چار روچ آ راہ بیت۔ وہدے کہ بچک سر بیت، گڑا اولی سرا ہمے پری ءِ کچک کئیت و آئی را دیم روگا نہ ملیت۔ اے پیم بچک یک پادے دور دنت۔ کچک گوں پاد ءِ ورگ ءَ گلائش بیت و بچک دیما روان بیت۔ بچک کمے دور روت، تنا وہدی کچک ءِ دیم ءِ گوشت ہلاس بیت و گڑا کچک دمبا کپیت۔ کچک دمبا کپیت و بچک ءَ را رمبینیت۔ بچک ءَ را رمبینیت، اد بچک دومی پاد دور دنت۔ ہمے وڑا کچک ایشی ءِ ورگ ءَ لگیت و بچک دیمتر روان کنت۔ بچک دور روت انت و کچک ءِ گوشت ہلاس بیت، گڑا کچک بچک ءَ را دمب ءَ کپیت۔ کچک بچک ءِ دمب ءَ کپیت و وہدے کچک اود سر بیت، گڑا باز دم بارت۔ باز دم بارت، دم یارینت و گڑا پری جاگہ ہم نوں نزیک بیت۔ نزیک بیت۔ اد بچک سیمی دست ءَ پاد گونی ءَ، پاد گوں گونی ءَ کچک ءِ دیما دور دنت۔ کچک وتی سر ءَ گونی ءِ تہا راہ دنت، گڑا بچک چہ اسپ ءَ ایر کپیت، ایر کیت۔ کچک ءِ سر کہ گونی ءِ تہا بیت، آ زہم ءَ کشیت و کچک ءِ گردن ءَ گڈیت۔ کچک ہمدا مریت۔ بچک دیم پہ پری ءِ نیمگ ءَ روان بیت۔ وہدے بچک سر بیت، پری ءِ دروازگ ءِ دپ ءَ چاریت۔ پری ءِ دروازگ ءِ دپ ءَ چاریت، یک ڈولداریں جنکے نشتگ۔ گڑا بچک جست کنت، پری تو ئے ہاں؟ گڑا جنک جواب دنت، گوشیت، اناں، من پری نیاں، من پری ءِ مولد آں۔ بچک پدا جست کنت، پری کجا انت؟ من پری ءِ واستہ کارے ہست۔ گڑا جنک جواب دنت، گوشیت، پری انوں واب انت۔ گڑا بچک گوشیت، پری ءِ واب کدی پاد کیت؟ پری واب ءَ کدی پاد کیت؟ جنک جواب دنت، پری انوں وپتگ، اے یک سالے ءَ پد نوں پاد کیت، نوں پاد کیت انت۔ گڑا ہمدا اے جنک بچک سنگت بنت۔ بچک آئی گوشی، بیا من تو چدا برویں۔ جنک پری ءِ نام ءَ، جنک پری ءِ گلام انت۔ گوں ہمے گپ ءَ راضی بیت۔ گوں بچک ءَ چدا شت۔ اے روان بنت۔ دور کاشیں کڈکے درا بیت و وہدے کہ بچک و جنک سر بنت، ہمود گڑا اے دوئیں کاشیں کڈک ءِ تہا نندنت۔ اے کاشیں کڈک یک بلائے کڈک انت۔ یک بلائے کڈک انت کہ اے بلا ءِ نام حبشہ انت۔ گڑا شپ بیت انت و اے بلا کئیت۔ اے بلا کئیت انت، چاریت، یک ڈولداریں جنکے، بچکے منی کڈک ءِ تہا وپتگ و واب انت۔ چوش کہ اے بلا حبشہ انت، حبشہ گیپت بچک ءِ مودان ءَ و آئی ءَ را چہ واب ءَ پاد کنت و جست کنت، تو چونیں مردمے ئے؟ منی لوگ ءَ مرچی وپتگ ئے، ہاں؟ تو چونیں مردمے ئے، مرچی منی لوگ ءَ وپتگ ئے؟ گڑا بچک جواب دنت، گوشیت، من اے وڑ ءَ پری ءِ کرا شتگاں، پری واب بوتگ و آ چہ سالے رند پاد کیت۔ ہمے وڑ ءَ بچک وتی سرجمیں کسہ ءَ کنت حبشہ ءِ کرا۔ گڑا اے بلا حبشہ دوئینانی سنگت بوت۔ حبشہ بچک ءَ را لہتے سرسوج کنت و گوشیت، تو رد وارتگ، تو رد وارتگ۔ تو رودرات ءِ نیمگ ءَ برو، گوریچان ءِ نیمگ ءَ ہم برو، زربار ءِ نیمگ ءَ ہم برو، بلے روبرکت ءِ نیمگ ءَ مرو۔ گوشی، رودراتک برو، گوریچان برو، زربار برو، بلے روبرکت ءِ نیمگ ءَ مرو۔ گڑا بچک گوشی، شر انت، حبشہ، من روبرکت ءِ نیمگ ءَ نہ رواں۔ گڑا حبشہ روت جنگل ءَ لہتے دار کاریت انت و گڑا بچک جست کنت، اے چونیں دار انت؟ حبشہ گوشیت، اے ہپت روچ وپساں، پرچے کہ ہپت روچ ءَ منی واب پورہ بیت۔ اگہ ترا پہ من کارے بوت، گڑا تو اے درائیں داران ءَ منی سر ءَ ڈیل کن، منی سر ءَ ایر کن و مانش دار۔ گڑا من چہ واب ءَ پاد کایاں۔ حبشہ وپسیت۔ گڑا بچک روت و دیم پہ رودراتک ءَ، رودراتک ءِ نیمگ ءَ روت، پدا ہمے وڑ ءَ گوریچان ءِ نیمگ ءَ روت، پدا زربار ءِ نیمگ ءَ روت، روت چاریت، لوگ ءَ کیت، چاریت، تہ جنک ہمدا انت و حبشہ واب انت۔ بچک دل ءَ گوشیت، من حبشہ روبرکت ءِ نیمگ ءَ روگ ءَ مکن کتگ۔ باریں چیا؟ باریں من رواں چاراں روبرکت ءَ چی بیت؟ باریں من رواں چاراں روبرکت ءَ چی بیت؟ ہمے پیما گڑا بچک روبرکت ءِ نیمگ ءَ روان کت، روان کنت۔ بچک روبرکت ءِ نیمگ ءَ روان کنت و بچک گندی کہ یک بلائے گوں مود ٹالے ءَ یک درچکے بستگ۔ اے بلا کہ بچک ءَ گندی تواری کنت، بیا، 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 من تئی راہ چارگ بوتگاں، تو کدی منی کرا کائے؟ بچک روت انت و بلائے کرا و بلائے گوشیت، تو اول سرا اے مود ٹال ءَ پچ کن و رند ءَ پیسلہ بیت۔ بچک ءَ را وتی زہم ہم گون بیت۔ اے گپت یک زہمے جنت مود ٹال ءَ، مود ٹال سیدیت انت، بلا کہ آزات بیت، تچک ءَ روت انت و حبشہ ءِ کرا۔ حبشہ وت واب بیت، اے گندی کہ لوگ ءِ تہا یک ڈولداریں جنکے ہست۔ اے بلا جنک دزیت، دزیت و گوں وت بارت۔ اے روت دور یک دریائے تہا، ہمدا یک لانچے جوڑ کت، لانچے جوڑ کنت و اود نندیت۔ پدا بچک کئیت انت و ابشے لوگ ءَ چاریت، تہ ابشے واب انت و جنک گار انت۔ آ حیران بیت کہ جنک کجا شتگ۔ چوش کہ ابشے بچک ءَ را گوشتگ، اگہ ترا ویلے گپت، گڑا دریں داران منی سرا ایر کن و بنش دار۔ منتواراں واجہ، تاندے ونتا گڑا باقی ماندے گڑا پدے وانی۔ انشاءاللہ تعالی آ دگہ بارے گڑا دگہ روچے وانی انشاءاللہ۔ منتواراں واجہ، شی دومی بار ات۔